عيد المبارك عليكم بنيتي بداع، ان شاء الله يوم اللي اشوفك عروس. شكرا حبيبتي خاله. ان شاء الله تضعفين وتوصلين للوزن اللي ببالك حبيبتي بداع. بس بنيتي امك وين؟ يعني خل تطلع لنا نعايدها، نسلم عليها، نراضيها. لا، موجودة امي، بس كانت منتظرتني يعني ابلغها. امي. من عيد العيد مقابله انا شكلكم، ريحتكم فحي الصبح بدل هدومكم، كل مرة اعدي واسال انا شلونكم، كافي مسختوها، اشعل يومكم. ما عايد، لا تسالني ليش. عود ليش يعني؟ ما يوصلوا لي ذولا كيلو بيش. من حولك؟ ما اجامل، كافي بسكت نعيش. اي قولي. بس ليالي ما بدلها بجيش. Hot bad girl, no you can't find better. First class seat chick, baby, I'm a winner. Fake ass game, I'ma beat the player. Yes, I got the mirror, 'cause I have the power. كل عام وانت بخير، يوم ان شاء الله تزورين مكة. وين عيديتي؟ لا تغلسيني، بسرعة انطيني ورقة. لا ما جامل، هذا رزقي ولازم تاكل موكة. كاشخ طالع للزوران، لا تقولي لي ابقى، النوب علي بكة. تحياتي إلى كل من رافقنا طيلة أيام الشهر الفضيل مع رمضانيات بديعة. عيدكم سعيد وكل عام وانتم بألف خير.